السلام عليكم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. آمين. سورة النساء آية number 7. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. للرجال نصيب مما ترك الوالدان والأقربون. للرجال نصيب مما ترك الوالدان والأقربون. وللنساء نصيب مما ترك الوالدان والأقربون. وللنساء نصيب مما ترك الوالدان والأقربون. مما قل منه أو كثر. أو كثر نصيبا مفروضا. وإذا حضر القسمة أولو القربى واليتامى والمساكين فارزقوهم. وإذا حضر القسمة أولو القربى واليتامى والمساكين فارزقوهم. وإذا حضر القسمة أولو القربى واليتامى والمساكين فارزقوهم منه وقولوا لهم قولا معروفا. فارزقوهم منه وقولوا لهم قولا معروفا. وقولوا لهم قولا معروفا. وليخشى الذين لو تركوا من خلفهم ذرية ضعافا. لو تركوا من خلفهم ذرية ضعافا خافوا عليهم. ضعافا خافوا عليهم. لو تركوا من خلفهم ذرية ضعافا خافوا عليهم. فليتقوا الله وليقولوا قولا سديدا. فليتقوا
فليتقوا الله وليقولوا قولا سديدا إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون إنما يأكلون في بطونهم نارا في بطونهم نارا बाप पे क्या है पेश إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين للذكر مثل حظ الأنثيين حظ الأنثيين فإن كن نساء فوق 2 فلهن ثلثا ما ترك فإن كن نساء فوق 2 فلهن ثلثا ما ترك فلهن ثلثا ما ترك ثلثا لام पे क्या है जबर नहीं है पेश है فإن كن نساء فوق 2 فلهن ثلثا ما ترك जो लफ्ज पढ़ रहे हैं सिर्फ उसी को गौर किया करें ये मत सोचें कि बहुत मुश्किल है अगर ये सोचेंगे तो फिर हर लफ्ज पे अटकेंगे एक एक लफ्ज जो आप पढ़ रहे हैं सिर्फ उसी पे तवज्जो करें उस वक्त फिर से पढ़ें وإن كانت واحدة فلها النصف فلها النصف ولأبويه لكل واحد منهما السدس مما ترك إن كان له ولد
وَلِأَبَوَيْهِ لِكُلِّ وَاحِدٍ مِّنْهُمَا السُّدُسُ फिर से फिर से منهما السدس مما ترك إن كان له ولد منهما السدس مما ترك إن كان له ولد फिर से وَلِأَبَوَيْهِ لِكُلِّ وَاحِدٍ مِّنْهُمَا السُّدُسُ مِمَّا تَرَكَ إِن كَانَ لَهُ وَلَدٌ फिर से पढ़ें एक आवाज में فإن لم يكن له ولد وورثه أبواه فلأمه الثلث وورثه أبواه فلأمه الثلث فلأمه الثلث وورثه أبواه فلأمه الثلث फिर से وورثه أبواه فلأمه الثلث فإن لم يكن له ولد وورثه أبواه فلأمه الثلث देखें ववरिसाहु नहीं है, ठीक है। फिर से पढ़ें। فإن كان له إخوة فلأمه السدس إخوات नहीं है, إخوة। फिर से فإن كان फिर से من
بعد وصية يوصي بها أو دين फिर से फिर से آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا فريضة من الله إن الله كان عليما حكيما إن الله كان عليما حكيما ولكم نصف ما ترك أزواجكم إن لم يكن لهن ولد إن لم يكن لهن ولد ऊंची आवाज से فإن كان لهن ولد فلكم الربع مما تركن فلكم الربع مما تركن من بعد وصية يوصين بها أو دين أو دين ولهن الربع مما تركتم إن لم يكن لكم ولد इल्लम लाम नहीं है इल्लम है फिर से पढ़े इल्लम فإن كان لكم ولد فلهن الثمن مما تركتم فلهن الثمن مما تركتم من بعد وصية
توصون بها أو دين من بعد وصية توصون بها أو دين وإن كان رجل يورث كلالة أو امرأة وله أخ أو أخت وإن كان رجل يورث كلالة أو امرأة وله أخ أو أخت يورث फिर से पढ़ें وإن كان फिर से पढ़ें ज़बर ज़ेर पेश को वाज़ेह करके أو امرأة وله أخ أو أخت وله أخ أو أخت فلكل واحد منهما السدس मिनहुमा नहीं है मिनहुमा सुदुस जब अलग इस लफ्ज को पढ़ेंगे जब मिनहुमा पढ़ेंगे तो जब मिला के मिनहुमा सुदुस वलहु अखुन औ उख्तुन फलिकुल्लि वाहिदिन मिनहुमा सुदुस فإن كانوا أكثر من ذلك فهم شركاء في الثلث फिर से في الثلث من بعد وصية يوصى بها أو دين यूसा इसके पर मद नहीं है ठीक है तो बहुत लंबा नहीं खींचेंगे मिन बादी वसिय्यति यूसा बिहा औ दैन غير مضار وصية من الله फिर से पढ़ें
والله عليم حليم. देख कर पढ़ें. عليم حليم. تلك حدود الله. हाँ पे क्या है? फिर से पढ़ें इसको. तिलका तिलक हुदूदुल्लाह वमन युतिइल्लाह वरसूलहु युदखिलहु जन्नात جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وذلك الفوز العظيم. ومن يعص الله ورسوله ويتعد حدوده يدخله نارا ويتعد حدوده يدخله نارا يدخله نارا خالدا فيها وله عذاب مهين. يدخله نارا خالدا فيها يدخله نارا خالدا فيها وله عذاب مهين. سبحانك اللهم بحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.